نام جپيندي جپيندي سڀ برايون دور ٿي وينديون. نام جپيندي جپيندي جيڪي نرنتر شرڌا رکي جپن ها نه، شرڌا ضروري هجي، رڌيون سڌيون پرڪٽ ٿي وينديون. نام جپيندي جپيندي آڪاش ۾ جيڪي سڌ چارڻ، گنڌرو، مهاتما، ساڌو، برهم گياني سنتن جا درشن ٿيڻ لڳندا آهن. نام جپيندي جپيندي ڀڳوان جي نڪٽتا جو انوڀو ٿيندو آهي. نام جپيندي جپيندي ڀڳوان ۾ مڌرتا، ڀڳوان مٺا لڳندا آهن. نام جپيندي جپيندي وشيه وڪار ڇڏجڻ لڳندا آهن پاڻ ئي. نام جپيندي جپيندي مايا ڪنارو ڪندي آهي. نام جپيندي جپيندي ڀڳوان ڀيتر پرڪٽ ٿي ويندا آهن. چئو هري رام. ۽ نام جپيندي جپيندي هڪ ڏينهن ڀڳوان ساڪشات پرڪٽ ٿي گلي لڳائي ڇڏيندا آهن. ايڏي وڏي نام جي مهما آهي، تڏهن به اسان جو پريم ڪونهي نام ۾. اڄ جيترو ڀڄن اسان ڪندا آهيون، لالچي لوڀي ماڻهو چوندا آهن سائين ڪجهه به نه ڪمايو آهي، بس پيٽ ٿا پاليون پيا، بس روزي روٽي ٿي نڪري، چاهي ڪروڙين روپيا ڀريل پيا هجن، ها نه، بس ائين پلجي ٿو، هلي ٿو پيو، دال روٽي کائون ٿا پيا. تيئن سمجهو جيترو ڀڄن ڪيون ٿا ڪجهه به نٿا ڪيون. اڄ سنڪلپ ڪيو، پاڻ سان وعدو ڪيو ڪي ڀڄن وڌائينداسين، 3 گهنٽا ڪنداسين، 2 گهنٽا ڪنداسين، اري هڪ مالا ته ڪيو، وڌايو ته سهي ڪجهه ڀائي. هري رام. هري رام. تڏهن ته ستسنگ جو لاڀ آ. هڪ مالا ڪرڻ ۾ گهڻي دير لڳندي آ. ڪجهه وڌي نه، ڪمائي ته وڌي اسان جي ڀائي، اچڻ جو فائدو ته ٿئي. سڀ درگڻ دور ٿي ويندا آهن جيڪي طاقت لڳائڻ سان نه ٿيندا آهن. جنم گذري آ جيڪي ڪروڙن جنمن ۾ اسان جي گندي سڀاء جي ميل نه لٿي، ڀڳوان جو نام سمرن ڪندي ڪندي اهي درگڻ دراچار به ڇڏجي ويندا آهن، اوگڻ ڇڏجي ويندا آهن. هري رام.